ٹاپا بزرگ سیاسی راہشون واجہ حسین واڈیلہ صاحب ءَ کہ بیت گپا دیما ببر۔ دوشی بہ چاپا واجہ حسین واڈیلہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوش کنت بیلا، گوش کنت بیلا، دوستی ءُ مہراں لڈتگ، جاہ بجاہ دیوان ءَ مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ، وت مہ وت جنگ انت مادنیں راہ اش گار کتگ۔ بے پتیں غدار ءُ ملام واراں گیش کتگ۔ بے پتیں غدار ءُ ملام واراں گیش کتگ، ملک دری مرداں گپتگ ءُ بہر ءُ بانگ کتگ۔ چہ مئے سستی ءَ دری ڈنگاں پل کتگ، سرزمین لبواراں وتی دستاران کتگ۔ پہ مئے کوش ءَ آرتگ ءُ لشکر مچ کتگ۔ پہ مئے کوش ءَ آرتگ ءُ لشکر مچ کتگ، ہچ میارش پر نئیت ما وت چو کتگ۔ دست ءَ وت غداری مئے جند ءَ وت کتگ، لہتیا سوگند وارتگ ءُ بد لبزی کتگ، لہتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ واڈیلہ وش گوشانے، یکیں بلوچ ءِ شانے، ماتیں وطن مئے جانے، ما ننگ ءِ پاسپانے، ما ننگ ءِ پاسپانے، ما ننگ ءِ۔ دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں ءُ مظلوم تریں مہلوک، سلام علیکم۔ گپ ورچ استا مئے من چہ پیش لیڈراں کٹیں تاں، بلے رسمے کہ ما ادا اتکگیں، ما گپے بایدیں بجنیں۔ او منا پو مرچیگی اے روچ یک فخری روچے، پمے خاطرا فخری روچے، ما بلوچستان ءِ ہما ٹک ءِ زمین ءَ اوشتاتگاں کہ آئی ءَ سر بندر گوشاں۔ اے ہما زمین انت کہ مرچی دنیا ءِ توکا بلوچ شہراں گوشی کسانیں شہرے، بلے مرچی دنیا ءِ توکا ہر بلوچ اے زانت کہ سر کجا انت۔ آئی ءِ سبب سر ءِ حیاداریں مخلوق ءِ وتی حقاں پہ مزاحمت، ہما مزاحمت کہ مرچی دنیا ءِ بلوچ کسیں سر ءِ تقلید ءَ کنگا انت۔ بلوچا گوشتا، پہ شفاں کوہیں چوٹواں عیب انت۔ سرے جہل کنگ چوٹ پریوتیں مردماں پہ عیب انت۔ حیاداریں مردماں پہ عیب انت سرے جہل کنگ۔ بلے سرے عظیمیں مخلوق دیما ما وتی سرا جہل کناں، شمارا سلام کناں۔ مرچیگی احتجاج، احتجاجی مظاہرہ ہما انسان ءِ رہائی ءَ پہ بیگیں، یک نیمی ہما دز ءُ لگور کہ ادا حفیظ ءَ گپ جت، ہما گواتگیں لیڈر، ما نہ گوشان لیڈر و بلائیں گپے، اے بھتہ خور کہ زر بہا کتا، وطن بہا کتا، اے زمین فروشاں، اے وطن فروشاں، حتیٰ کہ بلوچانی کسیں لاپتائیں ورنا بھی بہا کتگاں، یعنی ہونا بہا کنگا۔ شما منا بگوشے، لاپتہ مسنگ پرسنانی کمیشن ءِ سربراہ کئے؟ زورا بگوشے۔ سجی بلوچستان اش بکن۔ اختر مینگل ایں نا؟ پراسیکیوٹر کئے؟ جنرل کئے؟ وفاقی وزیر کئے؟ گورنر کئے؟ شرم کنگ لوٹی، بے شرما محل انگا یلہ نبی۔ شرم کنگ لوٹی۔ لوٹی۔ قاسم ءَ گوشی پدا چکے چے گوشی، واجہ اے بلائیں لیڈراں گوشگیں۔ کلام تئی لیڈراں بجاں۔ میراث نئے میر و سردار و نوابانی، کولیگ پہ وتی سولیں بچانے بلوچستان۔ اے سودے بازی نئے چیے؟ اودا کوئٹہ رواں کہ بھوک ہڑتالے مئے، تانکہ بلوچستان ءِ سنگینیں و شیرزالیں جنک یلہ نہ بی، آئی ءِ معصومیں چکا بی این پی ءِ کلاہ ءِ سرا دیاں، بلے رندا گورنری ءَ زیراں مال ءَ بے حال کناں۔ اے ہما مرداں، اشاں چہ چے توقع دارے؟ تفتان ءَ اے مزدور کہ ایف سی ءِ بدمعاشاں شہید کتاں، زمباد والا مزدور، ڈرائیور کہ تنا شہید بیتاں، شدا، اشاں گو واجہ انچا آسناکیں کائیگر ءِ وڑا اختر مینگل، اختر مینگل ءَ گپ جتا گڑا پلاسے نا۔ اے دستا جانا نیلی، سک نی منا گو سرکار ءَ کار نی۔ بس نی من سرکار ءَ جست کناں۔ سیمی روچ ءَ وزارت زرت۔ اے ہما بلیک میلراں، اے بلیک میلراں، من تیوگیں بلوچ قوم ءَ گوشاں، اے بلیک میلراں۔ اشاں بلوچستان پاکو، اشاں ریکوڈک پاکو، اشاں سندک پاکو، اشاں تیاب پاکو۔ بلے اے حاکم پاکستان ءِ اے بیوقوف اگاں سرپد باں کہ اشانی باہ کنگ ءَ گوں بلوچ باہ بیتا، گڑا ما گوشاں اے گپ بنگاں مورے ایمن مہ بیتا۔ مولانا، 26 دسمبر ءَ، 26 دسمبر ءَ بیتگیں تشدد، 26 دسمبر ءَ کریک ڈاؤن، 26 دسمبر ءَ کہ کریک ڈاؤن بیتا، آئی ءَ چہ رند لوگانی تہا پترگ، چادر و چاردیواری ءِ پہمال کنگ، مات و گوہرانی لاٹھی چارج کنگ۔ اگاں یک بلوچے آئی ءَ بے حال کاں، بلوچے نے، بے غیرتے، بے غیرتے، بے غیرتے۔ اور ہما اے کاراں انوالو آں، ہما کہ ملوث آں، ما مرچی تچکا گوشاں، بلوچا گوشتا، بیرے بلوچ 200 سالا لسئیں آہوئے دو دنتانے۔ سنگ ریزن دے بنے چاہاں گڑا کینگ چہ مردانی دلا کسن۔ نہ سنگ ریزن تہ کینگ کسن۔ اے تیوگیں بلوچاں یادیں۔ اے حیاداریں بلوچاں یادیں کہ 26 دسمبر ءَ شما منا بگشے کہ ایف سی ءِ گاڑی ءَ بکتر پائنٹ گاڑی ءَ اشی دو دبوکا جنوکیں مردم بیتا، کئے بیتگاں؟ نام ءَ بگرے۔ لوگ لوگ ءَ برتگاں، لوگ لوگ ءَ برتگاں کہ برک چاپا بجنے۔ من یک گپے کناں مرچی، منی درستیں اختلاف نواب ثناء اللہ ءَ گوں منی سیاسی اختلاف ءَ۔ نواب ثناء اللہ ءَ گوں منی سیاسی اختلاف ءَ، اشاں نوٹ کنے میڈیا والا۔ منی نظریاتی اختلاف ءَ۔ بلے آ روچی نواب ثناء اللہ وزیر اعلیٰ ءَ آ مات گوار مئے شیرزالیں کہ داشتاں ادارہ آں۔ آ ہما لوگ ءِ مات گوار اتاں کہ ثناء اللہ گوشی آ لوگ ءِ مردم منی کسے بچ شہید کتگاں۔ بلے ثناء اللہ ءَ اے جاگہ ءَ ما سلام کناں کہ شو سریگ سرا آیانی سرا دات، گوشی منی دشمنی شانا بلوچاں۔ بلے اختر مینگل، اختر مینگل تو ترا یک لیڈرے گوشے بلوچانی۔ تو تو یک رہنمائی گوشے، تو بلدیاتی الیکشن ءِ شکست ءِ بیر مئے مات گواراں گپتا لاٹھی چارج کنائینتا۔ بلدیاتی الیکشن ءِ شکست ءِ بدلا تو ادا چادر چار دیواری پامال کنائینتا۔ دزی کنگ بیتا اور ما سیدھا ادا ادارہ ہیں بھی گوشاں، ما شمئے پت ءِ غلام نہیں، ادارہ ہیں بھی ما تچکا گوشگا ہیں کہ ایسا کرو، ویسا کرو، ما زن کہ پت ءِ غلام ہے، ایسا کرو، ویسا کرو۔ ما آئین ءِ حوالہ، آئین ءِ تہا جنگ ہیں۔ ما ہر رو مارا سوگند ہے کہ آئین، آئین ءِ جند ءَ تو نہ مننے۔ ادا میرین والا ہم شی چاپڑا قبضہ کتا ماہی گیرانی۔ اشانی پت چاپڑا نہیں، ماہی گیرانی چاپڑا یلا بدیا۔ او او لوگانی سرا کیمپ بستہ، تو کجام زام جتا؟ گواتگیں میری؟ ترا کئی پتے فورس ہے؟ ترا شرم کنگ لوٹی۔ آودا کسے فشریز انسپکٹر کسے برگ بیتا و شما گپتا، شما ٹرالر مافیا سربراہ یہ نام ابراہیم لٹکی آ یلہ داتا، شما بتا زیرگے، شما بتا زیرگے، شما بتا زیرگے۔ اے تیاب کسی پتے نہیں۔ ما آوادی منی ورنا منا جستے تا۔ شروع کہ واجہ مولانا بندیں، قیادت تو کنگے، قیادت ما نہ کنگے۔ قیادت ہما بہادری، ہما شعور عوام داتا مولانا، مرچی بھی جیل تا چہ مولانا قیادت کنگے۔ ما درو مولانا سپاہی ہیں۔ ما ہر ہما حیاداریں بلوچا سلام کنا۔ ما ہر ہما حیاداریں بلوچ سپاہی ہیں کہ وتی ماتیں وطن سودا نہ کن، وتی قوم عزت و ننگ و ناموس سودا نہ کن۔ عجیب ہے۔ بلوچستان یونیورسٹی بند ہیں۔ چیا بند ہیں؟ فنڈ نے۔ اے سی ایم ءَ کریش کشگا پہ زر ءَ، اسمبلی، یونیورسٹی ءَ کسے مردم ءَ تنخواہ دئیگا پہ زر نے۔ او حق دو تحریک مطالبہ، حق دو تحریک ما مرچی علی الاعلان گوشاں۔ حق دو تحریک مطالبہ ہمایاں شروع روچا چہ ما کتگاں، نہ یکے کم بی، نہ گیش بی، بلے کم نہ بیتا۔ ما وتی ڈیمانڈ آئی سرا اوشتاتگیں۔ اے زر، اچھا، چے گوشگ بی؟ اے مئے خفیہ ادارہ انچو مضبوطاں، پٹاکا بچار ابے، انچو مضبوطاں، I S I, M آئی انچو مضبوطاں، زرے چیرا، زرے چیرا، زرا چی سچنا درگیجاں، گڑا ٹالرا نہ گندے کورے شما۔ او آ کابائی کہ واسرائیں کہ صاحب ما ٹانگا پروشاں، ٹانگا برو ٹالر والائیں پروش۔ کہ زرا تباہ کنگایا۔ یا ما تچکا ادا گوشگ لوٹاں، اگاں ٹالر گلارگ نہ باں، گڑا ادارہ بتا گونا، بتا بالکل گونا، شریک۔ یا دز بہ بے، دزا بگر۔ بہادر ءَ، پد مارا ڈی سی او کیا؟ ما مرچی شا بے حال بیتے، ہما کلی ہشتی لیبا بئے نہیں۔ بل نوید ءَ گپے کو من یاد ات۔ شا اودا گوشتگی اسپیکر جتگے، جا ساؤنڈ پولوشن بیتا۔ اڑے تو اے کسے گوادرا، اے کریک ڈاؤن ءَ چہ رند ناچ و صحبت کو اسٹیڈیم ءَ سجے شپ مردم کر رکھو۔ بگوشے شیم، شیم سرا زر و نہ لگی۔ شیم گوشگا زر لگی۔ اے ڈی سی اے، اے ڈی سی اے، کہ اے ڈی سی اے انوالے دزیا، موٹر سائیکل دزیا، سور دزیا، کریک ڈاؤن کنگا، ادا مات گوارانی سرا ما اے ڈی سی اے مطالبہ لوٹی۔ حق دو تحریک شما تیار ہے؟ دستا برز کنے، دستا بگرتے۔ اے ما ادارہ گوشاں، گوادر عوام ریفرنڈم ہے۔ اے اولی جلسہ نہیں، اے ڈپٹی کمشنر مارا نہ لوٹی۔ پدا چے گوشتگی؟ منی و میار نہیں۔ اڑے تئی چیا میار نہیں؟ ادا یک ڈی پی او اے استا، مستوئی شمارا یاد ہے؟ مرچی شمے دیوانا ما آئیا سلام کنم۔ گوستگیں دھرنا آئی جی آئی ءَ را گو لاٹھی چارج بکن۔ آئی ءَ گو من یک بلوچیاں، منی نوکری برو، جاندم برو، من ماتوارانی سر لاٹھی چارج نہ کناں۔ تاوانا کیچا نشتگے۔ اور ایشی ذمہ دار ڈی سی ءَ گو اور شمئے نمائندہ بھی ہستے نیستیں؟ اے کمو دست چست ہوا۔ اے ذمہ دار، اے ذمہ دار نہیں۔ ادا ٹالراں داشت نہ کن۔ اور من شمارا گوشاں، مولانا ہدایت الرحمان شمے آیوکیں نسل، شمے چکاں پہ جنگیں، اے شمے کسیں سرزمین سودا جنوکاں، سرزمین باہ کنوکاں۔ پدا اے نشیا اچھا، ڈی سی ءَ بھی مرگ کتا نا، ڈی سی ایشانی گپا نزیری، گوشتے بدل، اڑے بدل، بدل کر تو مداشت تو تر عزت داتے۔ چیا لکھ لکھ روپیہ ماہے گئے کسے کنٹانیا۔ 600 ہزار ٹرانسپورٹ آئیں، لکھ لکھ کلدار گرگے۔ مرچی حالت اشیں، گوادر، ادا بارڈر میں کر رہے ہیں۔ تیوگیں چیز ادا گرانا۔ اور ہمیں گوشگ بھی، واجہ بارڈر چی چی فائدہ رستا۔ گوستگیں روچا مئے کسٹم ایجنٹاں احتجاج نہ کتگا؟ کتگ تے نہ کتگ تے؟ ما آیانی حق ءَ یک دو تحریک۔ آ مئے ملک ءِ مردماں پدا مئے صحافی، مئے نمائندہ، میڈیا والے شتا آ بزگاں جستا ہیں۔ چیز چیا گرانی، بارڈر ءَ شما گوشے پچ کنے۔ آ داں میک ءَ ایشیا، آ داں ایشیا۔ ہشت رندا میک ترتا۔ آیا میار نی۔ آ پرچا آ غریب کاربار ہیں۔ آ اگاں جواب بدیاں، اے کاربار نیلاں۔ چطور نیلاں تی؟ نی حساب کنے۔ حساب کنے بتایا۔ لیویز بوشے یکی۔ پولیس، ایف آئی اے، ایکسائز، ایف سی، کسٹم، اے درستاں، کوسٹ گارڈ، اے درستاں مرک کناں گراں، اودا گیس ءِ کلو ءِ کسے 15 ایں، ایل پی جی تا گوادر رسی وا 200، 300 ہو بی نا۔ بی نہ بی۔ تو اے بھتہ خوری ءِ خلاف حق دو تحریک جنگ ءَ۔ اور اے تحریک کسے بے نہ کٹی، ما شہید بیں، ما جنگ بیں، مرچی شعور ہر لوگ ءَ شتا۔ ہر لوگ ءِ توکا ہدایت الرحمان ایں۔ تو اے وڑا چیزو گران با۔ پیسرا مردمی شتا دکانا۔ پیسرا پیماز بورتا مردم چم کسے ارس بیتگا، نی پیماز گرگا رو ارس با۔ اے گرانی ءِ سببا۔ با نہ با۔ واجہ پیماز اتک ڈالر قیمت کلو ہے۔ اور درستیں سبب ہمشاں۔ آیا ما ادارہ جست کناں۔ شما گوشے ما سیچنا درگیجیں۔ شما کیچ ءِ بدماشیں ڈی سی ءَ نہ گندگے کہ زمبادا چی 2، 2 لکھ گے۔ ادا یکے وتی حقا پو جنگ کا کہ بھتہ خوری بند بہ بی۔ تو کسے آئی ءَ را کہ قید کنے، کریک ڈاؤن کنے۔ یکے گوشی بارڈر ءَ دزی، اچھا بارڈر ءَ پدا چو بیتا، ہمے ڈی سی دز نہیں۔ ایشی ءَ زی سجے سیاسی پارٹی رد داتگ۔ پدا نی کس ادا شوانگ نہیں۔ 2 سال حق دو تحریک جدوجہد ہیں۔ ہمے دزیں ڈی سی کہ ہر کس ءَ ٹوکن ءِ خلاف گپ جتا، آئی لوگ ءَ کریک ڈاؤن کتگی، آ گرفتار کتگا، و حق دو تحریک ءَ گوشی اچ انچو کنتے گوشی شی پیرک زمین زن حق دو تحریک والے کو بند پہ بند۔ آودا سیاسی پارٹیاں من گوشاں، شما دروگ قابل احترام ہے، کیچ ءِ درستیں سیاسی کارکناں من سلام کناں، بلے ریپینگ مبے۔ دز کدی دزی ءَ ختم نہ کن۔ شما شتے دز ءِ گوما مذاکرات کہ دزی ہلاس بی۔ پدا ایشیا چے گوشتا، واجہ ما معذرت، تو ایکوا نہ بیت دیگہ معذرت چے فرنٹ لائن، سیاسی مافیا ءِ فرنٹ لائن مردم ڈی سی کیچ ایں۔ اے عجیبیں سیاسی مردم پرماتگاں، وتی گودی پولنگ ءَ، اے ما گوشانی سیاسی مردماں یاد آریں، اے دوبی نہ تو لوٹائیتگا منی گوداں بیا شودے پولنگ ءَ نا۔ ہرچ کرپشن کتا، بزاں معافاں چیا، ہچ ڈپٹی کمشنر کیچا حق دو تحریک بالکل معاف ما کائے، ایشی بھی تبادلہ ما لوٹیں۔ وقت سیاسی مافیانی گپ بی، گڑا ہر ہما سنگت آ سیاسی مردمے، سیاسی حیا، سیاسی لجداری، اگاں آئی مردم اسمبلیاں توکا درستاں چہ پیسر وتی گم بہ پرمائی گپا۔ گپا بہ فرمائیتے، اے چی اے؟ بس ایں، صاحب کرپشن خلاف مولانا در اتکا، مولانا ہما مزاحمت تواریں، مولانا غریب آواز بیتا، پمیشکا اے دزاں اشرافیہ را وش نہ بیتا، بلے اشرافیہ ما گوشاں، یک نیمیا مخلوق ایں۔ شما بلوچستان بہا کتا کہ ما زر ذریعہ کارانی۔ اور اختر مینگلا ما اے واسطہ گوشاں، باز مردم چی وجہ بلوچ لیڈر مگو، پرچہ وجہ؟ کس آسمان ءَ چہ نیتکا۔ وقتے آ مردم پشت پناہیں ادا آپریشن ءِ کریک ڈاؤن ءَ، من گوشاں تو اک تو تحریک بشتیں، تو مولانا بشتیں، تو منا بشتیں، بلے کمو لج شما کتے بلوچ مات گوارانی سرا لاٹھی چارج ءِ مذمت بکتے۔ اے عوام ءِ میار ہمشی ترا 33 ہزار ووٹ داتگ۔ اے عوام ءِ میار ہمشی۔ شیم، شیم ہے بھائی۔ ہاں۔ ما شمارا گوشاں متحد اور دومی تپنگ مارا کس پیش مداری۔ ما تچکا گوشاں، ما فورسز ہم گوشاں، ما کسی پتے تپنگا چہ نہ ترسیں۔ ما اے سرزمین ءِ وارثیں۔ ما وقتی غلام ءِ حیثیت ءَ زندگی گوازینگا تیار نہیں۔ تئی پوٹ، ما گوشاں ترقی ءَ کہ مخالف ہم زہڑ کئی کچکا وارتا۔ ترقی ءَ ما منوکاں، بلے غلامی ءِ قیمت ءَ ما نہ مننی، غلامی ءِ قیمت ءَ ما نہ مننی۔ ما کسی غلام نہیں۔ پوٹانی نویدہ گپ جا۔ ادا بلوچے را پوٹا آئی اجازت نہیں۔ جست کنے، گوشے چنی پتے پوٹ نہیں زانن۔ اے پوٹ چیا پٹ بیتا؟ صرف اے نسل پرستانہ رویہ نی نہ چلی۔ صرف اے نہ لکھتا، سائن بورڈ نہ جتا، بلوچ and dogs are not allowed۔ اے تو ساؤتھ افریقہ پالیسی چلنگے چوا نہ من، نہ من یک دو تے۔ اے غلامانہ طریقہ کس نہ منی۔ شما منیتی واجہ؟ شما منیتی؟ تو ما 70 سال ایں، کیتران۔ کیتران باریگا کسا ہمیں بی این پی ابھی گپ نہ جتا۔ نی ما گوشاں مرچی گپ نہ جتا، پدا شما کاراں دروگیں کلپے پیش دارنا۔ آئے، نہیں ما گپ کتا۔ نکی کیا ککا، ککا میتگا۔ میتگ مردم گوزن روبائی سری کپتا رہیں چاریں چہ ہے کی داتی۔ اشاں بلوچ اب چہ نی بلوچ چک ریپینگ نبی۔ نی بلوچ زاں کہ منی حق کے واسطہ کئے گپے، منی سودا کئے جنگی، زانتے نہ زانتے؟ مردم یک ردے رد دیگ بی، دگا دیگ بی، آئیے وتی میاری، بلے دومی رندا دگا دیگ بی۔ یک رندے کسے دگا دیگ بی، دگا دیوکے میاری، بلے دومی رندا کہ دگا دیگ بی، گڑا آئی جند میاری۔ مارا 40 سالے شمارا ای دگا دیگا ہیں؟ دیگا ہیں نہ دیگا ہیں؟ تو ما شما مزنیں ٹائمی نشتگے و ما مرچگیں مستریں مطالبہ اشیں مولانا رہائی اور ما ادارہ ہم گوشاں، اگاں شما عدالت ءَ گوں لیب کو انصاف ءَ گوں اور ما تچکا تچک گوشاں کہ دھرنا، ما دھرنا بھی دیں، ما احتجاج بھی کنیں، ما پوٹے نیما بھی کائیں۔ اگر شما کسے مولانا گما اے بدماشی اگر بیت، قانون وتی دستا زو، انصاف راہ شما آئل بیتے، ججانی بدل کنگ، فلانی بدل کنگ، برو بتا خوراں بگر، بتا خور ہرچی بباں۔ ادا کسے بتا گرگا ٹالراں چے، ادا بارڈرا بتا خوری کنگا، ادا منشیات فروشاں تو کسے کارے۔ اور لاپتہ مردم، حق دو تحریک مسترین ڈیمانڈ لاپتہ مردم بیتگ۔ اے تو ریاست پونزا برز کنگے۔ اچھا، ما چو واجہ جست کو، ما جست کناں، مئے دین چے گوشی مردماں قاضی دیم پیش مکن، عدالت اودا برے لاپتہ بکن، مسک شدا لاش دور دے۔ اسلام انچو گوشتا؟ ملا یتکا نا وازا بیتا۔ پیسیا۔ آیا گڑا اے چی یا؟ نی کس ریپینگ اور یک گپے من گیشینا گوشاں، گیشینا، گیشینا گوشاں۔ مئے کرا ہچ نے مخلوق دے گپو۔ مئے کرا یک چیزے ہستیں، حق دو تحریک قیادت کرا۔ مولانا آئی قیادت را مئے سائیں آساک قربانی پہ راج واسطہ۔ اے پہ راجا قربانے۔ او راجا ما گوشاں وتی اتحادا بدارے، وتی یونٹیا بدارے، وتی یکجہتیا بدارے۔ اے دز انشاءاللہ کسے جاگہ نہ کن، شمے سیلاب شا لیپک کم۔ زرے نیچرا بزیرے، زرے فطرتا بزیرے کہ نیلیں زر نکٹی، آ کتتگینا لیپگ کاں شی سال پیش واتر۔ اچھا، 30 کروڑ ماہے بھتہ زیرگاں دروگونا، ٹالراں چی سیر نہ کناں۔ اے ہما جونواریں مرگاں، جونوار شما دیتا نا؟ آ وار تو شانی، نوارتی تچی دیما، پدا کہ واب تچی تچی۔ اے ہما جونوارا سیر نہ کناں۔ بلے شمئے یونٹی، یکجہتی اور ڈپٹی کمشنر بھتہ خور، بلوچستان ءِ مستریں بھتہ خور، گینگسٹر، ڈپٹی کمشنر کیچ ءَ ما تبادلہ لوٹیں۔ شما چے گوشے؟ او گوادر ڈپٹی کمشنر، گوادر ڈپٹی کمشنر کہ سیاہکاری ءَ گون بیتا، مات گوارانی سرا لاٹھی چارج کنگ، لوگانی موٹر سائیکل مرچی بھی دزیاں، ایف سی ءِ کیمپاں، کئی کیمپاں، و ڈی سی تربت بھی دزیا گون بیتا، ادا چہ موتر تاں کہ تربت ءَ برتگاں۔ مئے ورنایانی اشانی ما لوٹوکیں۔ شما چے گوشے؟ ما زاناں شما بخشتا؟ شما بخشتگا؟ اشانی لوٹوکے۔ او سور کے لوگاں چہ برگ بیتا نا، شرم نہ کا، قالین بھی برتگا۔ اے دزی کہ بیتگاں، اے دزی ءِ ما حسابا لوٹیں۔ پرچا اے دزی بیتگا؟ اے دزانی خلاف ایف I R نہ بی؟ قانون ہمیشے، قانون ہمیشے، ہما کہ قانون سرا، قانون پابند بی، آئی خلاف کریک ڈاؤن۔ اور ما سیدھا گوشاں، ہچ وڑا ما اے چیزا بے حال نہ کنیں۔ و حق دو تحریک مرچی ما پدا گوشاں، اگاں قانون، ما قانونی جنگ ایں، ما قانون پابند ایں، ما عدالت ءِ فیصلہ نی احترام کنیں، بلے گندے عدالت، عدالت چو کسے شما استعمال کنے، روچے ججے بدل کنگ، گڑا بزانے ما ادا ایشے نشتگیں، گپا من کنگا آں، تی قسم ہے، ما وتی سرا دئیں بلے خاموش نہ بی۔ او اے میرین، میرین چہ بلے ملیٹک۔ ایشی ادا کیمپیں او لوگانی سریں، ایشی ما گوشاں فوراً دیر بکن۔ تو چے گوشتا مولانا تو جیلا کتا؟ تو زن بھنگ وارتا نشتگے، اے ہر کس مرچی یاد ہرے مولانا ہدایت الرحمان، ہر کس ادا نشتا مولانا ہدایت الرحمان۔ تیوگیں بلوچ آوازیں۔ یونٹی، اتحاد۔ ما کسے مرچی، ما مسکرائی نہ کن، جو چونائی بے حق دو تحریک مسکرائی ہو بے نہ تو پدا دگہ راستی نوکے ریکارڈ شما قائم کتا، ہر رو ریکارڈ شما نام بے گئے۔ جج بدل کنگ بیتا۔ جج بدل کتا۔ و اگاں اے ملک ءَ انصاف ءِ حال اشیں، گڑا کئے انصاف؟ ما کہ جمہوری جدوجہد کنیں تو مئے دیما دارے۔ ورنایاں تو کہ نئیلے، گڑا ظاہر ہے کہ تو درستیں راہاں بند کنے، گڑا ورنایاں میار نہیں ہرچی کنت گوما۔ تو کہ جمہوری راہاں بندے۔ باقی اے بلوچ ہسٹری ہیں، اے بلوچ تاریخ ہیں۔ من شمارا گوشاں، ما ہر وہد شمارا گوشاں پرامن اسٹرگل، اے انگی بھی ما گوشاں پرامن جدوجہد۔ تشدد ءَ ہچ طاقت نہیں۔ پرامن جدوجہد ہما جدوجہد ہیں، آپا چہ نرم تریں چیز نہیں، بلے ہار کان تلارانی دل بند دیو۔ او شمے پرامن جدوجہد شاں انچو تورگیں۔ اے لوٹاں، اے لوٹاں بلوچی کسیں واجہ تپنگی بزیری، ما بمباری کنیں، یکی تپنگی زیری 500 پدا جنیں۔ لوگ انچو کتگے نہ کتگے؟ بے گناہ برتگنت نہ برتگنت؟ ایشانی دندہ ہیں۔ اور لاپتہ مردمانی بازیابی ما لوٹیں، اور مولانا ہدایت الرحمان رہائی ما لوٹیں۔ عدالتی کسے مسئلہ ہیں، سرکار مداخلت بکن۔ اے چانا چی گوشاں؟ اودا کئے شتا نی مرچی ما شمارا گوشاں۔ بی این پی وفد کوئٹہ شتا کسیں، وائسرائے کرا کسیں، مولانا ہدایت الرحمان رہا مکنن تاکہ الیکشن۔ بلے مولانا ہدایت الرحمان جیل بیتی، ضمانت ضبط کنتی، ضمانت ضبط کنتی، ضمانت۔ اول و تو جیل ای داشت نہ کنے۔ اے حیاداریں مخلوق کرا، اگاں اے ایم پی اے اشاں کہ ادا لاٹھی چارج کنائینتا مات گوارانی سرا، اے بلوچانی، اگاں اے توقع داری، ما پدا اے قوم ءِ دلا جاگہ کت کناں، گڑا ابلیس شیطان بھی ہمیں توقع بداری کہ من جنتا با واجہ ہودا۔ گڑا آ بھی ہمیں توقع بداری، ابلیس ہمیں توقع بداری۔ اے بلوچاں، بلوچ درستیں چیز معاف کن، ننگ و ناموس معاف نہ کن۔ بلے شمے بیر گرگ، شمے یکجہتی ہیں، شمے یونٹی ایں۔ انچو کہ نویدہ شمارا جست کو، مارا بھی پیغام ایں مولانا نیما چے کہ منی مردماں، منی مخلوقاں، منی براتاں، منی کماشاں، منی واجہاں، منی معصومیں چکاں، اے جست بکن، شما دم برتگے؟ شما دم برتگے؟ سر، مرچی ما یک رندے پدا گوشاں، ما مسکرائی نہ کنیں اسٹیج سرا۔ سر بندن مرچی بلوچانی کرا اے کسانیں شہر شمے مولانا ہدایت الرحمان و شمے جہدا، شمے مزاحمتا مرچی سر بندن ہر جاگہ کہ بلوچے نشتہ، حیاداریں بلوچے نشتہ، بے آیاں بلے حیاداریں بلوچے نشتہ، آ زان سر بندن کستیں حیاداریں بلوچانی شہریں، حیاداریں بلوچانی شہریں۔ سانڈیں بلوچانی شہریں۔ و منا فخریں مرچی ما کستیں ادا گران مذہبیں کماش و چوٹ بروتیں ورنایاں گوں گپایاں۔ اور انشاءاللہ شمے بلوچیت زندگ با، شمے پہ وطن ہمے دوستی ہستیں، ہمے زندگ با۔ اے وطن مئے شمئیگیں، کسی پتے نئیں۔ وطن ما با نہ کتا، اگاں وطن فروشاں با کتا، گڑا وتی جواب ءَ وتایاں بدیاں۔ اے مئے سرزمین ایں، اے ہاک مئے زبان ءَ گپ جاں۔ اے بیت کن یک بلوچی پنجابی زبان ءَ گپ بجاں، یک پنجابی بلوچی ءَ گپ بجاں، یک سندھی ءَ کسیں پشتو ءَ گپ بجاں، یک پشتو ءَ کسیں سندھی ءَ گپ بجاں، بلے ہاک صرف وتی بچ زبان ءَ زان۔ اے ہاک بلوچ ئیگیں، اے زر مئیگیں، او ما وتی حق ءَ لوٹیں۔ بلوچ چہ کسا پنڈگ نہ لوٹی، بلکہ تئی زمین ءَ وسائل ءَ پلگ آیاں، کدی I am F ءَ دینت، کدی کجا دینت۔ بلوچ وتی سیاسی اختیار ءَ وتی سرزمین ءِ سر لوٹی۔ ما سیاسی اختیار لوٹیں، پنڈگ ما وت شوئے ڈولیں نہ لیں۔ زیادہ ما شمئے وعدہ نزیراں۔ نے نعرہ جنگے، رہا کرو، رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ رہا کرو، رہا کرو۔ ما شمئے درستانی منتواراں۔ ما ادا کسے ورنایانی کماشانی شما ات، مارا عزت بخشت اور انشاءاللہ شمئے لیڈر شمئے میانا بی، مولانا ہدایت الرحمان بلوچ ننگ و ناموس ءَ پہ جنگیں و بلوچ آئی رندیں۔ منت۔